الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظيم أما بعد المرء مع من أحب إليه أما بعد جملة دانايان همين گفتان همين جملة دانايان همين گفتان همين هست دانا رحمت للعالمين گلنور ایدن دا محمد مولانا طارق صاحب دا آواز دا رسول مقبول درما حصہ ستاسو پا خدمت کے وند کی گی زمون دا دکان پتہ یاد لرے شیر ولی خان کیسٹ ہاؤس قصہ خانے نا شاتا کباڑی بازار دا جمشید اٹل لاندے دکان نمبر اتم دا شیر ولی خان دکان عزیزان دوار و جہان و سردار فہر الانبیاء امام المجتبی چه سمال دا اتو کالو او دا دو میاشتو دول سروزو شو نو عبد المطلب سے بیمار شو عزیزانو دا عبد المطلب سے عمر یو سل پنز سلویخ کلونو تارا سیدل ری زامنی راجہ مکڑل او اعلان اوکو چه زمالونا دی مراشی زما زامن دی مراش زامن امرالل او لون امرالی او بی طالب سے تاواز کئی ورتوے بی طالب راشان زمالون امرا جمکا زما زامن امرا جمکا ریرون امرا جمکا نسیم امرا جمکا زبیماریم پدا سی بیماریم چید دین اب دوبار پان سما حضرت بی طالب پر تاواز کئی چه اب جانا جاڑا ما فریاد مکوا خبگان مکوا زب جان و مال اہل و عیال متا و منال قربان کم اوستاد پار بپ علاج لطبی باندا ولما ورتوی بچیان زدا سی بیماریم چه پت بیبانو نروغی گم پسر جنانو نروغی گم بچه زما بچو قربانه اکرلی خو زما علاج باقی نور نکیگی بچه زوفات که گم لاش خوین دی دمرا جمک ورت وایا چه عبد المطلب بیمار دی تاسو لاشی عبد المطلب سا ارمان دی زن کدن دی بیماری دا تکلیف و مصیبت دی نزمالون امرا ولی او زامن امرا ولی ابی طالب پا منڈ منڈ لار لان کئی
يا بنو عبد المطلب عليكم بعبد المطلب اید عبد المطلب زامنو خدا دا پارکے عبد المطلب بیمار دے اغنا چار دے بے وسو بے بس دے پتا سو لازم دی چه داغد کٹ خوال راشے یو یو بچی راغ آواز کئی چه لبیک ابا جان مستا خدمت کے حاضریو لونم راضی زامنم راضی حتی کی خیڑڑ تا تمام زامن ادرے دل گسیڑڑ تا تمام لون ادرے دے لاس پا نام ولار دی دا عبد المطلب سترگو کے اوخ کے گرزی چی غکر چوابی طالبان زمال اختی جگر پتاسو کی نشتا دے علمند کئی محمد الرسول اللہ مالا را علی ابی طالب مندکے آواز کئی یا محمد یا ابن اخی اے زمار وارو اے بچیان ابا جان بیمار دے ابا جان دے غواری فوراً را روان شا دو دور جان سردار قائے نامدار پا مند مند را آگے او دنکد پاس باندے ور گزار شو ور تجاری چھے ابا جانا ستا پڑ باندے سار مان دے چنن دے ہائی سران جوڑ کرے دے زماترو نا دم رو گستل تروریان دم رو گستے اوز دم رو گستم وایا ابا جان نند بیا سا امر و فرمان دے عبدت عبد المطلب ور تو جرل ہوئے بچے جارا مان زبی مارے ماں ناچارے ماں بے وسو بے بسے ماں بے طاقتے ماں بچتا دو او روزو پا عمروے چی ماں بی بی حلمی تا اوال کرلے دسلور کالو پا عمروے بچے چی مور دے وفات شوا او بچیاں چی ماں تا ولکی دی نو دسلور کالو عمر دیو بچے ندے پلار اولید ندے مور اولید لا بچے ندے زماد مینی رانجوا چول و بچے ستا عمرت کالا دو میاشتے دو لسوز برابر کی گی نو بچے صدر ندی دنیا نبلی دنیا تروانے و بچے قید کلی دا کل نفس زائقت الموت بچے عرضی روح بنفس کم مالک دے دروح کم مالک دے اب دمر پیال سکی اینما تکونو یدرکم الموت ددوارو جانو سردار تا اللہ فرمائی اے حبیبا ستا بندگان مسلمانان ستا امتیانو زما بندگان پہرزے کچی اسی گی دیب دمر پیال سکی دمر جام بنوش گئی نن پا اغیم مرگ باندے عبد المطلب بیمار دے ورتوی بچے جارم خلاص را للاس کے راکا دوار جان سردار اقای نامدار ور تجاری پمخی دوخ کو باران دے لاس رواغستا او دنی کو پلاس کے لاس کے خود ابا جان زما تن من بدن مالو جانتان قربان شاہ زما لاستن ولی لاس کے غوارے حضرت عبد المطلب پر توئی بچیا دا لاس میں دے پکار دے تچے بکم اللہ روان وے بچیا اغیلار نہ بدرے روز خوشبوئی اطلاع بچیا تکم بستر باندے سنبھلی دا اغی بستر نہ قدرتی خوشبوئی روان دا بچیا تچے پکم لار دے پتا سور اریز جوڑ کری بچیا ستا پوگو پرشتے ناستی وی ستا حفاظت کئی بچیا چکم خوازے انہیں تا تا سلام کئی غنے تا تا سلام کئی غرون پتا تا سلام وی سندونا پتا سلام وی کائنات زر زر پتا مین دے و بچر بلا ادال پتا باندی مین دے نستالاس میں زکا پلاس کے واغستا پا ما دزن کدن تکلیف و مصیبت دے بچے کلاس تے دما پزر باندی کی خود نو دین اب معلوم دا شستا دلاس دمر آسار و برکاتی چی پا ما بدزن کدن تکلیف سال شی دوار جانو سردار پستر کو باندی اوخ کے راگ لے او پچو گو چوگے اجڑل چوا بجانا ند پلار می نمی اولی دا نمی دا مور دا محبت ران جوا چول و پلار نا ستا دا منیو دا محبت لاس میں پسر پات شو و پلار زب بغیر ستا نا کم کسو کی گرزمان کم در تا بلا شما کم میرو کی بگرزمان و پلار ستا نا بعد بز چا تا دا بجان آواز ورکو ماں
فور عبد المطلب او جڑل ورتوی ابی طالب راشا رب د پار کد کعبے دا رب د مالک په خاطر باندې راشا عبد الله ابن محمد الرسول الله محمد ابن عبد الله لاس واخلو پخ پل لاس کے کیدا نند عبد المطلب سوال منظور کا قول منظور کا جڑے منظور کا و بچمان بعد چه ز وفات شمان نو محمد الرسول الله مستاجو لیت غزار کا و بچخ پل باوگی تگی بین نهر بین در پدر بین سر تور سر بین فی یبلغ پی بین بچه خیر و گدا بگواری خورن محمد رسول اللہ در نخف نشی و بچه دادت خصمانه و تربیت پکار دیں ابی طالب وچی پروردگارا اے دخان کا بی ربا دخان کا بی مالکا خدای زما بال بچ دیر دیں مال میں کم دیں جیداد میں کم دیں د محمد رسول اللہ پرورش پا ما باند پلار لازم کو یا لاستان اب مدد غوار ما دوار جانو سردار مخ مبارک واغستا او دخپل نکم مبارک پا مخ باندے کے خودا او ورتر غاوات او پچغو چغو باندے جاری عبد المطلب لا سنرا واغسل دا محمد رسول اللہ دسترگو نے اوخ کے پاک اکڑے ورتوے بچے جار اما دین بعد زدر نروانی موتا زپا بی طالب ترو ام ایمن باندس پار اما حضرت عبداللہ وفات شو من وفات شو نن عبد المطلب وفات شو محمد رسول اللہ دخپل نک کٹ سر ولار دے پا دے حیران دے چی اللہ دے چاگے گلالار شما دے نبات بزما پسر بان سوک سور سوک نکا بانوی دوارو جانو سردار د بستری خوا کے ولار دے د نک دے کٹ خوا کے ولار دے پسترگ اوخ کے روانی دی نچا سر خبر کئی نچا لاواز ور کئی او پا مخید اوخ کو باران دے تولی لولد عبد المطلب رالے او پا چگو چگو جاری چپلاران تو خو وفات شوی خو محمد ابن عبداللہ دی یتیم پری خود پلارستان باب بے سوک نکا بانوی ام ایمل پا منڈ منڈ باندی راغلا ورطوی وا محمد ما خطا تویلیو چستا دا مور نباد زمور ما زما لمنو زما گریوان پرین دے و بچان خدای دا پارک کور تراشا محمد رسول اللہ ما شم بچے ورط جاری چا مجان زمانی که وفات شوز چه دخپل نک پا جن بانده بکور که ولارم نما تا بزما ترون قار دل کزب دخپل نک پا بستر که ناستم نما تا بزما ترون قار دل اصن کزد پلار دنی کدا بجان پا بستر او کٹ که که نما نو اصن بیارا تا ترون پا قار نشی ام ایمل ورطوی بچستانی که وسیت کرده چه زمان بعد بستا پر ورش بی طالب که بچت دا محمد رسول اللہ شان لرے دا رحمت للعالمین شان لرے شفیع المذنبین تے امام المرسلین تے امام الاولیاء تے امام الادقیاء تے انبیاء تے ادقیاء تے ادیاء تے و بچستان و شان دے نن نباد بستازو او حضرت ابی طالب زمواری او منبد نکابانیو و بچے کور ترا روان شاہ دوارو جانو سردار چے سوخ بستری لراغے اس دروازہ کے ولار دے او پچکو چکو جڑل چے وا بجان زبا اغی بستری او فرشت سنگ گور مچتو وپناسوے تا ما تا قتل او ما بستا دیدار کاؤ یا اللہ زم محمد ابن عبداللہ ام چے پشکم شم مینم یا اللہ نن اغشم وفاتا کور تراز خوخ پہ اکار نے کہی ام ایمن غی کرا واغستا او پجڑا باندی دوارو شورو کرلا کور تے پہ مزہ مزہ را روال کا و بچن نبا دے ابی طالب لار دے ابی طالب ستا کا جان دے زد مور ماں بچے جار ماں خلق تکلیف پتے رہے زکچے ابی طالب لگن دے ناچارو بے وسب بسو غریب دے
دوڑو جانو سردار کاکا تور ترغار و چوکا کا جانا ما تا معلومات چت غریب فقیر بے وسو نادار ناچار مال وال دے ڈیر دے مال دے کم دے خو اے کاکا جان زب دن اخکار ما زب پڑے واخل مو مزدوری بکو ما اے کاکا جان استا بچ بیم خوری زبیم خورما پا ما تنگی گما ما باس اللہ نبیین الا قد ورع اغنم القوم یو نبی دنیا تا اللہ ندرا لے گلیو کرا لے گلی دا غد قوم مزدور باندے گڑو چلے سرول دی وانا ارعیها بالقوارید وانا ارعیها بالقرارید پلارا زبم پزرگونو باندے چلے سروما رزق بگٹما مزدوری او کسب بکوما کورتا بروڑم ابا جان تب ام خرے ہو زب ام خروں کو کھا جانا ما تا خبر مکوا زب دن کدمر نباد چاکو سیل لار شما ترپوری بغی کے واغس چی بچے چیلو سرولو تد مجت نشتا دے زب در پدر مزدوری کوما اوستا خلل بروڑم بچے تچ مورشن زما اہر ویال بے اخرو گنی نہر بسر کی دی دوڑ جان سردار دو میں من نے جادا واغستا دخ پل کا جان نے جادا واغستا روان شو دیو مالدار سڑی کو سیل ور اگے وے زما کا جی کمزور ہے دے غریب و نادار دے آیا لے ڈیر دے بچے ڈیر دی اللہ دا پار کز بستا چیلے پا منظور ہے سروما دا ٹول اہلی مکہ چیلے رازی گڑی رازی و محمد رسول اللہ کنڈ کن تیار کل دا سہر روان شو ما خام بیا محمد رسول اللہ دا مزدور چیلے دا عرب و دا سردارانو دا رئیسانو گورنرانو او دا مالدار و خلق چیلے پا مزدور بانی سرائی دوارو جانو سردار فرمائی الکاسب حبیب اللہ کسب کول کے دالا دو سو دالا محبوب دے زکز چیلے سروم دوارو جانو سردار چے کم غر تے چیلے بیائی اگا غر کی چیلے مڑی گی پا کم بیابان چیلے بیائی اگا بیابان کی چیلے مڑی گی چار چا پیر سوم رشپون کیان دے اگا حیران دی داغی کنڈ کن اگیو نہر رازی تگیو در پدر رازی دوارو جانو سردار تھا پزرگنو گڑیو چیلے برابر شلے سہارے بیائی او مازی گر ما خامر آولی شپون کی انور سر ملگری دی خود دوارو جانو سردار چه سمان چلے بوزی چلے روانی کی وی یا اللہ تب دا چلو نکابان تا دا چلو پالون کے و مالک و خالق و رازقی یا اللہ زما کار دادی چه تا تزخ پل سر پس سجده بان لکے دما سوخ چه دوارو جانو سردار یو کال گڑی او سرو لے نو عمر نه کالا دو میاش دے او دول سرد شوے دوارو جانو سردار پس تر راغے ابی طالب راغے آواز کا یاد نا اخی این محمد این ابن اخی زمار وارا او محمد رسول اللہ زما لخت جگر سشلو چار توی دغلان دے لگیا دے پس سجدہ باندے پروتے اللہ یادے او دوارو جانو سردار چیلے پا غر کے لگیا دے سریگی سو وقت چا بی طالب ورغی چیلو تے او قتل نو اگا چیلے دسترگو نو اوخ کی روانی دی دوارو جانو سردار پسے منڈکڑے خوچ دوارو جانو سرداری اولید پا سجدہ پروتے آواز کئی چے اے اللہ اے د خان کعبی مالکا اے د کائنات خالق و مالکا یا اللہ تزم و زماد کا کاجنی کا بانشا یا اللہ تم ترزق و کسب فرا خراکا حضرت ابی طالب چی دن خپل وار خبر سجدہ کی وورے دے دعا کی وورے دے قیدہ کی وورے دے قوم کی وورے دے پناست و لارے وورے دے پجرا کی دخپل اور وار غدعا گانی وورے درا روانے کا وی بچہ نور چلے مسروا بچستا دوم رلوے شان لے دوم رلوے
ستا مقام دے اے بچہ ستا مکان وے دے مقان وے دے زمان وے دے شان وے دے بچہ کور تراشا تمام علاقی دولس قبلی راغلی دے چھ باران نکی گی زمون پسلونا تگی دے اور جیدل دانن رازی غلن رازی و بچہ اللہ دا پار کراشا او اغیوی چھ مون دا محمد رسول اللہ کرامت ولایتا نیابت و لیاقت لی دل دے اگر ولد آغا پا خاطر باندے دا لانا سوالو کچ بارانشی فصلو نوگی دی قومو نتگی دی بچے زنگلو نتگی دی میوی نکی گی رزق نکی گی بچے چار چا پیر خاص سالی درا روان شا سبستالاس پسر باندے کی دما شاپ دی بربر لکم خان کا بی پوری بدی اوزے کما آواز گو کم چید کا بی ربا او دا محمد رسول اللہ خالقا دا محمد رسول اللہ دا خیست مخبخا تر باندے یا اللہ پا اہل مکہ باندے در ہم بارانو کا محمد رسول اللہ روان شو شیور تبر بندکا خانکا بی پوری اولگولا لاسا بی طالب راو آغستا او دا محمد رسول اللہ پسر مبارکے کا یا پروردگارا ستا محمد رسول اللہ ستا دا محمد رسول اللہ شان خوخ دے ستا دا محمد رسول اللہ عزت تو عظمت خوخ دے لیاقت و نیابت خوخ دے یا لا تپ محمد رسول اللہ مینے او محمد رسول اللہ معشوم بچے پتا بان مینے یا لا سوخت محبوب دخ پل محبوب سر یوزیشی او محبوب غاری نو اللہ اگر سوال محبوب قبلی یا لا زتا تستا محبوب وسی لکوما لگ در ہم باران پکار دے دا عرب دول اس قبلی اغي ولالي دي دا بي طالب سر يوزي لا سن جوڑ کرل ابي طالب آواز کئي چي يا الله زدا يتيم بچي دا فقير بچي دا بي سوک بي سري بچي يا الله دا بي پلار بچي دا بي مور بچي يا الله بي خاندان بچي يا الله چي پک ملار ديزي دا حرورتان صلاة و سلام دا انو صلاة و سلام يا الله چي پک مبس بستر باندې دیود کیگی پا اغه بستر باندې استاد انوار او تجلی تو بارانی نو یا الله د دې ماشوم په خاطر باندې باران پکار دوارو جانو سردار ولان دے ابی طالبم ولان دے سوالا ختم شوینو اہل مکہ فرمائی پخدے قسم دے چی مونگلا پزے کے ولان سپینو سپینو ریزر آلان نرے حوار آلان او فوری پا محمد رسول اللہ اول دا اترو نخو گو خوشبودار حوار آلان او بیا اللہ دوم رمزیدار بارانو کو چی اللہ تعالی تمام مکہ پا رزق بانی مارو خوش آلکل و دا خدای بندگانو دا محمد رسول اللہ خاطر با اللہ ولن کئی پیدائش پا وقت کے پا خلبان دے آوازو چی لا الہ الا اللہ سوخت چی مور وفات شوان پا خلی آوازو چی لا الہ الا اللہ چی سوختی نک وفات شنو آواز پا خل را گئی چی لا الہ الا اللہ من کان للہ کان اللہ لہو سوک چی دا لاشی نو اللہ وی زم دا اغا چاشما دوارو جانو سردار لکور تر اغل ندے چا اہل مکان لگیا دی سوک نظرانی روڑی شکرانی روڑی ابی طالب تا سوک چلے را ولی سوک گڑان را ولی سوک خان را ولی ابی طالب وی دیر غریب و مان کم نصیب و مان نادار و بیچار و مان فقیر و حقیر و مان خوچ شان محمد مکل کور تر آغے پخدا قسم زد طول مکی سردار و بادشاہ جو شما ننور سران د سودا گرے مال جمع شوی دیں محمد رسول اللہ تابی طالب را گئی چھ وروارن زچ شام تلار شو پشام کے تجارت سامان بدل کو سودا گرے مال بدل کو بچستا غم بم غلط چی او زما غم بم غلط چی دلار ملگر نلرم تبا میں دلار ملگر رہ براؤنے کا بانے
دوار جانو سردار ابی طالب دوار تروار روان شل پلار باندې چې روان دی د خلکو قافلې لټکیږي خو چې غل د محمد رسول الله قافلې لراشي د دوارو جانو سردار دومره لوی برکات او آثار دومره د کرامت مالک دی د غلو لاسونه وچی سترګې ړندې شي خولې ګونګې شي د دوارو جانو سردار قافله مانی لاړه او د دوارو جانو سردار پم شام کے ناز دیں قاپلہ باندی باران دے سودا گرو دے خریدارو جوڑ دیں ابی طالب قسم خرچ ما سر زمار وار لار دا غد برکتنا زمان دے تجارت مالیو پسلور چند گران خرشو مالدار جیبو نکورتا واپس رائلو سو وقت واپس را روانی گی یو یہودی آواز کئی چزدا تورات او دے انجیل زبور عالم امان دیر مالدار امان واگدار او سردار ایمان سومره سوداگر چې د مکې نه راغلی دي په هغې ټولو لازم دي خاص کر اهل قریشو د خامخا راشي ما د قریشو د تجارت سامان چې کومه سوداګر راوړی دی هغې له ما روټۍ تیاره کړې ده دوارو جانو سردار دے یو بیر لان دے ادرین وے کاکا جانت لار شو زوڑو کے ماں خوچ دے دوارو جانو سردار ترپا گی خلقو کے ورغے و ناس دے اراہب تا پوز گئی چواب طالبان تاسو علامنان چی تاسو کی با محمد الرسول اللہ ابن عبداللہ راضی دا عبد المطلب زیب راضی دا حاشم نصیب راضی دا کلاب کرو سیب راضی پا خدا قسم دے آغا بیری دلان دے دل تعیسا علیہ السلام ناستو موسیٰ علیہ السلام ولارو شعیب علیہ السلام ولارو انبیاء ولارنی او ننچ زگورم دا غی بیری لاندے یو ماشم بل بچی ولارنے سترگی دا نبوت نخالی ندی کرامت نخالی ندی ولایت نخالی ندی دا اعزام نخالی ندی دا اعزام نخالی ندی دیر دا تلطف مالک دے تحبب مالک دے دیر دا الفت مالک دے دا شرافت مالک دے دا نظافت مالک دے دا ولایت نعبتا او دا بشارت او طہارت مالک دے واب طالب دا غما شمرا روان کا ابی طالب وی ایر وار راشان دا غراہی مونگل رزق نرا کئی تو عام نرا کئی مل مستیان نرا کئی چکم وقت پورے تنی را گلی نو مونگل سوکرو ٹین را کئی بچی را روان شا دوار جانو سردار را روان شو خوراہیب چی گوری محمد رسول اللہ دا مخ مبارک نستر گناڑی لاندن ورائی رو چتئی خوباند محمد رسول اللہ تا گوری اراہیب پا جڑا شو دوم رو جڑا چی پس پینت پینا گیری اوخ کی راگ لے دوم را چگی سوری کی چلان دی بے ہوش را گزار شو ابی طالب ورمن نکی ورتوے اے راہبان اے بشر او دی یہودم عالمان آخر زمار وارس چلو کچھ تاور تا اجڑل او پان جڑا جڑا کی بے ہوش شو لان دی را گزار شو راہب ورتلان دی نواز کئی چی دد نمرا تا اخایان وے قربان دا زمان زید دا بی طالب زیدے وے پخدے میں دے قسمی کا داستا زیوی تورات انجیل زبور چی ددغ بیر دلان دے بودرے گی دا سے سترگ لری دا سے ویخت لری دا سے آثار و برکات لری دادا بی طالب زین شکی دے سمن میرا توایا ابی طالب ورت وے پخدے قسم دا زمار وار دے دا عبداللہ بچے دے دا عبد المطلب نسے دے دا حاشم و دا کلاب نو کرو سے دے پا خدای قسم دے دا زمان سران پا سفر ملگر شز کدا یتیم دے اراہب ورتوئی چی دد کی دونا دو میشتر وان دے پلار خو وفات نو وے قربان وفاتو عبداللہ نو میو دا عبد المطلب زوے ہو او زمان رو رو وے قربان سلور کالو پا عمر خوی مور نو وفات وے اے راہب و عالم ام دقا سید چی دا سلور کالو عمر تو رسید نو دا دمورم اللہ وفات کا وی دارا تو آیا چی عمر یت کالا دو میاشتے و دول سرد پورشی اگر دور کی بے نکم وفات کی گی دارا تو آیا چی اسی عمر سمر دے او نکی وفات دے او کنا وی قربان چی سمر عمر تایات کا تکالا دو میاشتے دول سرد شوی چی دا محمد رسول اللہ نکم وفات
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا